وسلم صلى الله على محمد صلى الله عليه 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 وسلم റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ് ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. എല്ലാ ആളുകളും അസ്മാഉൽ ഹുസ്ന ഒരു തവണ എന്നോടൊപ്പം ഇരുന്നു കൊണ്ട് ഇപ്പോ ഈ വേദിയിൽ വെച്ചിരുന്നു കൊണ്ട് എല്ലാ ആളുകളും അസ്മാഉൽ ഹുസ്ന ചൊല്ലുക. അസ്മാഉൽ ഹുസ്ന അറിയാലോ? ഒരാള് ഇത് വെച്ചിട്ട് മൈ സിസ്റ്റർ ഈസ് എ ലെസ്ബിയൻ പ്ലീസ് ഹെൽപ് മീ ബ്രദർ എന്ന് അറിയിച്ചിട്ടുണ്ട്. വേറെ ഒന്നുകൊണ്ടല്ല, ആ സഹോദരന്റെ സഹോദരി ഒരു ലെസ്ബിയനാണ്. അപ്പൊ അതുകൊണ്ട് അതൊന്ന് മാറി കിട്ടാൻ വേണ്ടി ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി പറഞ്ഞിട്ടുണ്ട്. സഹോദരൻ ഒന്ന് വാട്സ്ആപ്പ് നമ്പറുമായിട്ട് ബന്ധപ്പെടുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ആ പ്രയാസങ്ങൾ തൊട്ട് ആ സഹോദരനെ അത് പറയേണ്ടി വന്നൊരു അവസ്ഥയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തൗഫീഖ് നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ആ സഹോദരനിക്ക് ആ സഹോദരിയെ വീണ്ടും കിട്ടാൻ, നല്ല രൂപത്തിൽ വീണ്ടും കിട്ടാൻ തൗഫീഖ് നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് അസ്മാഉൽ ഹുസ്ന എന്നോടൊപ്പം ഇരുന്നു കൊണ്ട് എല്ലാ ആളുകളും ഒരു വട്ടം ഒന്ന് ചൊല്ലുക. يا رحمن يا الله يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابض يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معيز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عليم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدئ يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا واجد يا الله
الله يا واحد يا الله يا ماجد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا